اكثر فندق مظلوم في العاصمة الرياض. اي نعم، الفندق اللي تشوفونه من خلفي هذا مشهور جدا من الخارج، وكثير يعرفون جمالية واجهته الخارجية، لكن من الداخل كثير يجهلوه. تعالوا معايا، اليوم انا قررت انصف هذا الفندق. تعالوا، جاهزين؟ نبدا بلوبي جميل تاريخي رائع واسع. اللوبي في الفندق رايق وهادي وجميل، ومثل ما تشوفون كيف شرح يشرح الصدر، وفيه مطعم يوفر لكم ألذ وجبات الإفطار والغداء والعشاء. جلسات متنوعة داخل الفندق، من ضمنها الجلسة السعودية جميلة، وكل هالجمال اللي تشوفونه أمامكم يسار ويمين من حديقة رائعة وجميلة، وداخلها كافي تشرب فيه أحلى قهوة وتاخذ منهم أحلى حلا. ومو حديقة واحدة، في حديقة وفي الجهة الثانية في حديقة ثانية، واحلى قهوة تاخذها منهم. الغرف عندهم متنوعة، تعالوا نشوفوا واحدة من هذه الغرف. بسم الله، حياكم، ما شاء الله تبارك الله. هذه هي الغرفة، فيها دوره مياه عزكم الله بكامل الاحتياجات، حتى فرشات الاسنان، ادوات الحلاقة، التفاصيل كاملة، خدمة كاملة على اعلى مستوى. هنا في مساحة ومرايه تشوف نفسك قبل لا تخرج. هنا عندك منطقة القهوة والشاي والثلاجه. تعال معايا، هنا عندنا جلسة للعمل إذا حبيت تشتغل على جهازك على لابتوبك، جلسة ثانية هنا إذا حبيت تخلص شغلة، هنا برضو فيه جلسة جميلة رايقة، السرير، دولاب الملابس، وتقدر ترسل ملابسك. طبعا عندهم مغسلة، خدمات متكاملة داخل الفندق، مغسلة تغسل غسيل مستعجل جدا، كوي مستعجل. الفندق فيه تنوع في الغرف والأجنحة المختلفة، غرفتين وصالة، غرفة وصالة، غرفة عادية، كل اللي تحتاجه من التنوع في الغرف موجود عندهم. ويتميز هالفندق بأن فيه قاعات اجتماعات، قاعات أفراح، أي شيء تتخيله في بالك موجود في الفنادق في جاردينو هوتيل موجود. وداخل الفندق فيه نادي رياضي متكامل، فيه مسبح وجيم وسبا، مساج، كل اللي تحتاجه موجود. أدوات رياضية متكاملة داخل النادي الرياضي في الفندق. أوهو، حلاق، إي نعم، حلاق داخل فندق، هذا موجود في فندق جاردينو. يعني الفندق متكامل، مناسب للبعثات، للوفود، للأندية، للمعسكرات، كل شيء داخل الفندق تقدر تنجزه. مركز مساج متكامل، وهذه أحد الغرف الموجودة. شايفين غرفة المساج وش داخلها؟ تعال شوف، حمام مغربي مثل ما أنتم شايفين، بالإضافة إلى غرفة ال shower في الأخير. بعض الأندية الرياضية ما فيها ساونا، هذا الفندق داخله الساونا. شوفوها، هذه الساونا، خلاص جلسنا ساونا داخل، بس عشان ما ننشوي خلينا نطلع بسرعة. صار لي أكثر من 3 سنوات تقريبا إذا جيت الرياض ما أنزل إلا في فنادق مجموعة فيتوري. المجموعة هذه عندهم فنادق جدا مميزة، وهذا أحدهم جاردينو هوتيل. وكل فندق من فنادقهم لهم ميزات مختلفة، وقد صورت لكم من قبل، لكن هذا الفندق جاردينو له معزة خاصة في القلب، خاصة عشان الحديقة الجميلة الموجودة فيه.